بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے کہ تساں سارے ٹھیک ہوسو، خیر و خیریت نال ہوسو۔ تے اساں اڄ ہک نواں چینل بݨایا اپݨا، لال حویلی، ٹھیک ہے، مطلب کہ لیہ دے شیخ رشید۔ تے تہاکوں لیہ دا اڄ ہک شیخ رشید وی ݙکھیندا سے، بالکل اوندے آلی کار ہے پیا، بالکل اونویں ہے، جسامت شسامت ہر چیز اونویں ہے۔ تساں ہݨ سوچیندے پئے ہوسو کہ ہے کتھاں؟ اوئے نکل آ اوئے، اوئے ہیلو، اے آئے وے ساݙا شیخ رشید۔ تساں ݙیہدے پئے ہو کیا بھلا؟ لیہ دا شیخ رشید۔ ماشاءاللہ۔ لالا جی، لیہ دا شیخ رشید ہی وے۔ چینل دا ناں ہے پیا لال حویلی۔ ہاں۔ تے اے سارے جیڑھے ہن پئے نا، اے لیہ دے شیخ رشید ہی پئے۔ یکے، لالا جی، میری ڳالھ سݨو۔ اے سارے تاں شیخ رشید لڳدے، میں نہ لڳدا کہ میں صرف جرسی لکا کھڑا، باقی کجھ کائنی۔ ٹھیک ہے نا؟ اے تاں ماشاءاللہ، اے وت ݙیکھو نا، اے ہے، یار، صحیح کر کے ݙکھا، صحیح کر کے ݙیکھو، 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 ݙیکھو یار۔ ہاں، اے ݙیکھو۔ شیخ رشید، شیخ رشید لالا جی، اے کھاندا وی میں شیخ رشید آلی کار ہی وے۔ تے تہاݙے ساریاں کول ہک گزارش ہوسی کہ اساں اپݨا نواں چینل بݨائے، ٹھیک ہے، لال حویلی، اوندے اتے ساکوں سپورٹ وی کریسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے نال بیل آئیکن کوں وی دبیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ تے اساں ڈیلی دی امید ہے، ڈیلی دی ویڈیو پیسوں، فنی ویڈیو، ٹھیک ہے۔ اساں حالی سٹارٹ اپ ہݨ کیتے، پہلے آلریڈی ساݙے چینل ہن پئے، لیکن اساں انہاں دا کم چھوڑ ݙتا ہے، کجھ مصروفیات ایہو جیہاں ہن پئے، کجھ ایہو چیزاں۔ اوئے آرام چا کر، صبر کر چا، ولاگ بݨݨ ݙے۔ بھیا شیخ رشید 24 گھنٹے کوئی نہ کوئی کم کریندا رہندا ہے۔ شیخ رشید نہیں۔ تے دوستو، ساکوں سپورٹ کریسو لازمی، ساݙے ویڈیو وغیرہ ݙیکھسو، ہر چیز کریسو، ساکوں لازمی سپورٹ کریسو، چینل ضرور سبسکرائب کریسو تے نال بیل آئیکن کوں وی دبیسو۔ یہاں پہ دوستوں کے ساتھ تعارف بھی ہونا چاہیے، ہاں۔ باقی بھی ٹیم مل چکے ہیں۔ جی، ݙسو۔ ویسے میرا نام بھی آپ کو پتہ ہے، لیکن جہاں پہ لال حویلی میں آپ دیکھیں گے لیہ دا شیخ رشید، اور باقی جو ہے یہ ماجد گرمانی صاحب ہیں۔ جی، جی۔ کیا نام ہے سر تہاݙا؟ محمد ماجد گرمانی عرف کھوتیاں والا۔ عرف کھوتیاں والا۔ ارے کھوتی والی سرکار۔ لال حویلی دے وچ سر اے ہوسن کھوتیاں والی۔ تہاکوں اساں نا ایں ویڈیو دے وچ نا اڄ وݙے وݙے لوگ ملیسوں۔ اے اوندے بعد ہن پئے محمد سمیع۔ سمیع الرحمان آف کوٹ سلطان۔ آف کوٹ سلطان۔ تے بھائی ہݨ دا عرف ٹائٹل کیا ہے، ناں کیا ہے بھائی ہݨ، کوئی کیا ݙتا ہویا سا؟ چھیمی۔ نہیں یار، رن مرید ݙتا ہویا ہے۔ لالا، اے رن مرید جیڑھے سݨدے بیٹھے نے، ݙیہدے بیٹھے، انہاں واسطے صحیح ہوسی۔ اچھا، اے صاحب خود انہاں دا تعارف کرویسن۔ اے سر اوہ بندہ ہے جیڑھا حلقہ پی پی 283 چوں یاد ہے، جیکوں ووٹ ݙتی آوے۔ او کوݨ آئی بھلا، کوݨ آئی؟ اصغر گرمانی۔ تے سر تساں کوݨ ہیوے؟ گرمانی۔ تعارف کرواؤ ݙے۔ جی جی بالکل، مدثر اسلم تے گرمانی بڑے فخر نال، عرف جلاد بھائی۔ سر لال حویلی دے اتے اے تہاکوں مدثر اسلم گرمانی اتھاں ہے، لال حویلی دے وچ تہاکوں اے جلاد دے ناں توں جیڑھا ہے اپݨی جیڑھی فنکاری ہے او تہاکوں او ݙکھیسی۔ اے جلاد ہی وے، ݙیکھ گھنو بچہ، بھائی جان، ٹھیک ہے نا؟ اے ہک ولا ہک واری غور نال ݙیکھ گھنو، شیخ رشید وی تے جلاد وی۔ اے ݙیکھو، او پچھوں ٻیا کھوتیاں والا کھڑے ویسی تے ٻیا رن مرید کھڑے ویسی۔ کیمرے کے سامنے کبھی کام نہیں کرتا۔ اچھا یار، میکوں وی کوئی ناں ݙتا ہے، میکوں بھل ڳیا والا ناں ہݨ۔ یار، میرا کیڑھا ہے؟ نہیں یار، نہیں، لال حویلی سین کریئیٹ کریندے، ناں یاد آویسی۔ نہیں یار، توں آہدا پئیں نا کہ میں رن مرید ہاں۔ اگر یار میکوں جیڑھے وی ہن پئے نا، میکوں ݙسو، میں رن مرید اگر غلط ہاں، میکوں ݙسو۔ اے میݙے تے کھلدے نے۔ اچھا، ہک منٹ۔ راتی میں تیکوں میسج تے پتہ نہیں کال تے ݙسا ہی میں کہ میرا فی الحال بھیا یاد کر، نہیں تاں ہک ہک مک لڳدی آسی۔ بھیا لال حویلی پوری ٹیم، او اوں سائیڈ کول، تساں اوں سائیڈ کول آؤ۔ اچھا، بلو رپڑی، بلو رپڑی، بلو رپڑی، بلو رپڑی۔ اے نہ یاد، نہ یاد۔ بلو رپڑی میرا ناں ہے لالا جی، تے میں انہاں نال پاوݨے ڈیلی رپڑ۔ یار، اے ویڈیو نہیں بݨے سر، اے ہݨ ویسے ہی وے ملک عمیر، تے لال حویلی تے تہاکوں اے ݙسسی بلو رپڑی۔ ہاں، بلو رپڑی کریکٹر دے وچ۔ تے بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے؟ یار، اے ڳالھ سݨو نا یار، 283 دے وچ نا اے ایم پی اے بݨے بھائی، ہݨ 25 کروڑ روپے گھن ڳئے یار، کوئی تاں ونڈو یار، کوئی پیسے کوئی نہیں کیتے۔ یار، اے کوئی ڳالھ ہے، 25 کروڑ حلقے دا، اپݨے حلقے احباب دا، اپݨے لوکاں دا فائدہ سوچے۔ اگر اپوزیشن ہی بݨے ہن تاں انہاں کوں ملدی کئی شے نہیں، انہاں دے اہل علاقہ دے کم نہ تھیندے۔ گرمانی۔ گرمانی۔ لکا، لکا، متاں کہ پتہ لڳ ونڄے، پھر گرمانی ہمیشہ، گرمانی ہمیشہ جیڑھا ہے لوکاں دی بھلائی واسطے کم کریندا ہے۔ اچھا۔ تاں تاں لوک جلاد سݙیندن۔ صحیح ہے، صحیح ہے۔ اے ڳالھ ہی تہاݙی ٹھیک ہے، بالکل ہے۔ تساں پکے ٹھڳ باز ہیوے، ساکوں پتہ ہے پیا۔ ہاں، ٻانہہ تھک ویندی ہے، مرو ولاگ واسطے ہݨ سٹینڈ گھنݨا پوسی۔ بھیا، اے ہݨ پولیو والے قطرے وت شروع کرݨے پوسن۔ اڳے یار، پولیو والے آئے ودے نے، میں انہاں کوں آکھیا میں قطرے پلاؤ، انہاں نہیں پلایا، انہاں آکھیا توں وݙا ہے پیا۔ تیکوں قطرے نہیں تے پلاؤ، 5 سال دے ٻال کوں پلاوݨے۔ وت اساں اے، نہیں، نہیں، جیڑھی شودی پولیو پلیندی ودی ہے، او ایندے کولوں چھوٹی ہے پئی، پولیو والے قطرے جیڑھی پلیندی ودی ہے۔ اے جو اوکوں آکھے میں قطرے پلاؤں، او شودی آپے اوں، مطلب کہ ڳالھ کیتی ہے۔ ویسے اچھا دوستو، اتھائیں اساں کرݨے پئے سے اپݨے ولاگ دا اینڈ۔ تے ساݙے نال رہسو تے انشاءاللہ وت تہاݙے نال ملاقات تھیندی رہ ویسی۔ اللہ حافظ۔ بائے۔